يا السلام عليكم ورحمة الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم ما كلم الله ورفع بعدهم درجات وآتينا عيسى بن مريم البينات وأيدناه بروح القدس ولو شاء الله ما اقتتل الذين من بعدهم من بعد ما جاءتهم البينات ما جاءتهم البينات ولكن اختلفوا فمنهم من آمن ومنهم من كفر ولو شاء الله ما ولكن الله يفعل ما يريد يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من قبل من قبل يا أيها الذين آمنوا أنفقوا من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا شفاعة والكافرون هم الظالمون الله لا لا اله الا هو الحي القيوم لا تأخذ سنة ولا نوم له ما في السماوات وما في الارض من ذا الذي يشفع عنده الا بإذنه يعلم ما بين ايدي وما خلفهم ولا يحيطون بشيء من علمه الا بما شاء وسع كرسي السماوات والارض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت فمن يكفر بالطاغوت يؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياء الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون يا بني أولئك أصحاب النار هم فيها خالدون ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك إذ قال إبراهيم رَبِّ الذي يحيي ويميت قال أنا أحيي ويميت قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأتي بها من المغرب فبيت الذي كفر والله لا يهدي القوم الظالمين أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها قال أنا يحيي هذه الله بعد موتها فأمطه الله مئة عام فانظر إلى طعامك وشرابك فأماته الله مئة عام آه فأمته الله مئة عام ثم بعثه قال كم لبثت قال لبثت يوما أو بعد يوم قال بل قال بل لبثت مئة عام فانظر إلى طعامك وشرابك لم يتسنه وانظر إلى حمارك ولنجعلك آية للناس وانظر إلى العظام كيف ننشزها ثم نكسوها لحما فلما تبين له قال أعلم أن الله على كل شيء قدير وإذ قال إبراهيم رب أرني كيف تحيي الموتى قال ولم تؤمن قال بلى ولكن ليطمئن قلبي قال فخذ أربعة من الطير فسرن إليك ثم جعل على كل جبل منهن جزعا ثم دون يأتينك سعيا واعلم أن الله عزيز حكيم قال فخذ أربعة من الطير فسرني إليك ثم اجعل على كل جمل منهن جزءا ثم دون أتينك سعيا واعلم أن الله عزيز حكيم مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة مائة حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم الذين ينفقون أموالهم في سبيل الله ثم لا يتبعون ما أنفقوا منا ولا ذل مجرم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون قول معروف ومغفرة خير من صدقة يتبوها أذا قول معروف ومغفرة خير من صدقة يتبوها أذا قول معروف خير من صدقة يتبع هذا والله غني عليم يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن ولا ذاك الذي ينفق ما له رياء الناس ولا ينفق في سبيل الله ولا يؤمن بالله واليوم الآخر فمثلهم كمثل صفوان عليه تراب فاسبغ بالله لا يهدي القوم الكافرين ومثل الذين ينفقون أموالهم ابتغاء مرضات الله تثبيتا من أنفسهم ومثل حبة ومثل جنة برو... بربوات نصب فتغاتت ضعفين فإن لم يصبها وابل فطل والله بما تعملون بصير أيود أحدكم أن تقولون له جنات من نخيل وعناب يجر عناب تجري من تحت الأنهار له في من كل الثمرات وأصابه الكبر لو ذرية ضعفاء فأصابا عصر فيه نار فاحترق كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون يا أيها الذين آمنوا أنفقوا من طيبات ما كتم مما أخرجنا لكم من ومما أخرجنا لكم من الأوم ولا تيمموا الخبيث منه تنفقون لستم بآخذه إلا أن تغمدوا فيه واعلموا أن الله غني حليم واعلموا أن الله غني حميد الشيطان يعدكم الشيطان يعيدكم الفقر يأمركم بالفحشاء والله والله يعيد بمغفرة من فضله والله واسع عليم يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا وما يذكر إلا أولو الألباب وما أنفقتم من نفقة أو نذرتم من نذر فإن الله هو مال للظالمين من أنصار إن تبدوا الصدقات فنعم ما هي وإن تخفوها وتؤتوا الفقراء فهو خير لكم ويكفر عنكم من سيئاتكم والله بما تعملون خبير ليس عليك ليس عليك هداهم ولكن الله يهدي من يشاء وما ينفقوا من خير من خير فلأنفسكم وما تنفقون إلا ابتغاء وجه الله وما تنفق من خير يوف إليكم وأنتم لا تظلمون للفقراء الذين يحصروا في سبيل الله لا يستطيعون ضربا من في الأرض أحسبهم جاهل من تعرف في وجوههم لا يسألون الناس الحافة وما تنفق من خير فإن الله به عليم الذين ينفقون أموالهم بالليل والناس سرا وعلانية فلا مجر من ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون الذين يأكلون الربا لا يقومون <applause> إلا كما يقوم الذي يتخبط الشيطان من المس ذلك بأنهم قالوا إنما البي مثل الربا وأحل الله البيع ورمى الربا فمن جاء موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون يمحق الله الربا ويربي الصدقات والله لا يحب كل كفار أثيم إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجر عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون ولا هم يحزنون يا أيها الذين آمنوا اتقوا الله ذروا بقي من الربا إن كنتم مؤمنين فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله وإن تبتم فلكم رؤوس أموالكم لا تظلمون ولا تظلمون وإن كان ذو عسرة فنذيرة إلى ميسرة وإن تصدقوا خير لكم إن كنتم تعلمون واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون يا أيها الذين آمنوا إذا تدينتم بدين أجل مسمى فاكتبوه وليكتب بينكم كاتب بالعدل ولا يأبى كاتب أن يكتب كما علمه الله فليكتب وليم للذي على الحق وليتق الله ربه ولا يبخس منه شيئا فإن كان الذي على الحق سفيا أو ضعيفا ولا يستطيع أن يملأ فليم للعلي بالعدل واستشهدوا شهيدين من رجالكم فإن لم يكون رجلين فرجون وامراتان ممن تردون من الشهداء ينقضي الأحداث و تزكي الأحداث والأخرى فلا يأرى الشهداء إذا ما دعوا ولا تسأم أن تكتبوا صغيرا أو كبير أجل ذلك مقصد عند الله وقاموا للشهادة و أدنى الله توفى و إلا تكون تجارة حاضرة تديرونها بينكم فليس عليكم جنون لا تقضوها واشهدوا اذا تبايعتم ولا يضار كاتب ولا شهيد فان تفعلوا فان بسكم بكم اتقوا الله ويعلمكم الله والله بكل شيء عليم وان كنتم على سفر ولم تجدوا كاتبا فريان مقبوضة فإن من بعدكم بعضا فليد الذي اؤتمن من أمانته وليتق الله ربه ولا تَكْتُمُوا الشهادة ومن يكتمها فإنه آثم قلب الله بما تعملون عليم لله ما في السماوات وما في الأرض وإن ما في أنفسكم حاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول آمن الرسول بما أنزل إليه من ربه المؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأعطانا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا الا وسعها ما كسبت عليه ما اكتسبت ربنا لا تؤاخذنا ان نسينا أخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقه لنا به واعف واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين صدق الله العظيم <applause> আসসালামু আলাইকুম আরহামুল্লাহ আবরকাত এতক্ষণ পর্যন্ত পবিত্র কোরআনুল করিমের তেলোয়ার যারা যে যেখান থেকে দেশ এবং প্রবাস থেকে যেখান থেকে কোরআনুল করিমের তেলোয়ার শুনছেন সকলকে আন্তরিক মোবারকবাদ এবং ধন্যবাদ জানাই এবং এই মুহূর্তে যে যারা লাইভ উপস্থিত আছেন সকলকে আন্তরিক সালাম আসসালামু আলাইকুম আহমেতুল্লাহ আল্লাহ রাসুলসাল্লাহ সাল্লাম তলাবুল আলমীর ফরেজতন আলাকুল্লি মুসলিম দিন আইলেম শিক্ষা করা প্রত্যেকটা মুসলমানের জন্য ফরজ ধর্মীয় শিক্ষা আপনার যদি আপনি মুসলমান হয়ে থাকেন আপনার জন্য ফরজ কতটুকু ফরজ ফরজ নামাজ পড়তে যেমন নাকি আপনি মুসলমান হইতে কালিমা দরকার হয় কালিমার সাক্ষ্য প্রদান করা দরকার হয় لا إله إلا الله محمد رسول الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد عبد رسول لا إله إلا أنت أي شمس تدوى غلا لا إله إلا أنت من كلمة تهيت لا إله إلا أنت واحد الله كلمة تهيت لا إله إلا أنت واحد الله لك محمد رسول الله من التكي رسول رب العالمين تام جت تهيت مزمل مفصل يقولا إيه دركارسه غير بره أبنه جوفن নামাজ আদায় করবেন নামাজের জন্য আপনার মাসা জানা দরকার আছে নামাজের বাহিরে কয়ফরস নামাজের ভিতরে ফর নামাজের বাহিরে নামাজের ভিতরে বাহিরে তেরো ফরস নামাজের বাহিরে ফরজ শরীর পাক কাপড় পাক নামাজের জায়গা পাক সতর ডাকা কেবলামুখী হওয়া অত্যমতো নামাজ পড়ে নামাজের নিয়ত করা এই ছয় ফরস নামাজের ভিতরে নামাজের বাহিরে ফরজ নামাজের ভিতরে ছয় সয়ফরস তাকবিরে তাহারিমে বলা নামাজ এনামাজপাড়া কেরাত পাড়া রুক দুই শেষ টাকার আখিরি বৈঠক এগুলো জানা ফরজ ইবাদতের জন্য ফরজ আমলের জন্য এর মাসালা জানাও ফরজ সোবাহ আপনি শুধু না জেনে এবাদত করলে কাজ হবে না আপনার জন্য ফরজ ইবাদত জানতে জানতে হলে আপনার করতে হলে আপনার ফরজ ইবাদতের জন্য কি কি দরকার সেটা খোঁজ করে নিতে হবে সেটাও ফরজ এজ আল্লা আল্লাহ রস বলেন দিনে আলেম শিক্ষা করা প্রত্যেকটা মুসলমানের জন্য ফরজ আপনার আল্লাহকে ডাকতে নামাজ আদায় করতে রোজা থাকতে যে আল্লাহ তালা ফরজ বিধানগুলো যেটা আছে পর্তা করতে এই সমস্ত মাসালা যেন আপনার আমার জন্য ফরজ আদায় করতেই হবে বাধ্যতামূলক কোরআনুল কারিমের হাফেজ হওয়া ফরস না বড় মাওলানা সাফ হওয়া ফরস না বড় মুফতি সাপ হওয়া ফরস না তবে দিন শিক্ষা করা ফরজ ঠিক ততটুকু ফরজ সেবা জন্য যতটুকু লাগে সেটা হচ্ছে জরুরি ফরজ বাকি সময় আপনি এলেম নিয়ে চর্চা করতে পারেন সেটা আপনার আমার বিষয় কিন্তু আমার ফরজের জন্য যতটুকু দরকার ঠিক ততটুকু জরুরি ফরজ আল্লাহ তালা আমাদের বোঝার এবং মানার তৌফিক দান করুক এবং ফরজের আমল করার জন্য আমরা চেষ্টা করব হিংসা অব্বাহ এখনই লাইফ এই লাইফটা এখনই শেষ করে দিব দেখা হবে অন্য কোন লাইফে ততক্ষণ পর্যন্ত সকলে ভালো থাকবেন সুস্থ থাকবেন আসসালামু আলাইকুম ও রহমতুল্লা